زال يعني عمار، الصوت عمار، بس عمار وجرير، جرير وعمار، كل الموجودين، كل الحضور. جاتك بالثانية، كل الحضور، سامي العجيل، عمار وجرير، جرير وعمار. وبالثالثة عمار، صوت عمار. وبالرابعة الله وعمار صوته. هذا الحكي على السحب ما يخليك. يعني جتك بالسادسة، الرش من درزل بالوكري. يقول لك عمو سامي single وماني شايف شيء اليوم. على هاي حرق. السحبة. حرق شيل يا جرير. خليك على هاي جاتك السحبة. من ابو ناصر، يعني عمو سامي، يعني القطة الشرجي، الله بيهم حلاوينا، يعني الله بالنور، يعني نعيم حمودي وقطع حنودي لعيون فارس والطاولة الملكية. شيل ابوي، شيل شيل شيل. خليك شيل. على هاي السحبة. انت بس اسحب وما عليك، شال ابوي. خليك على هاي السحبة. اسحب يا عزيز. يقول لك بس سامي العجيل، اسمع العطابيات، اسمعوا وعوا. شال جاتك من مصعب بالاولى العيون الله والسكر شيخ السناد عم سامي العجيل، علاوي العبيد، ابو ناصر، العيون طيب اسحاق، العيون حكومه سمرار، محمد الابرزي، الله ابو ناصر، كل الموجودين. وبالثانيه الاولين عيون سامي، سامي العجيل، الله عيون علاوي العبيدي، عيونك ابو ناصر، الله والسمرار ومحمد الابرزي. جاتك بالثالثه يعني مصعب العقيدي. جرير خليك مستمر، لا تهدي اليوم، حرك، خليك على السحب، انت بس اسحب. يعني بالثالثه من مصعب العقيدي، عمو سامي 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 سامي، الله وعيون ابراهيم اسحاق سدران، لعيون الابرزي وعزي الابرزي، الله وعلاوي العقيدي. الا ابسطك اليوم عيناك يا ابو ناصر، عين العين يا مصعب، جيتك من ابو ناصر. يعني مصعب العقيدي، مصعب مصعب، الله وعيون مصعب ابن العباد، لعيونك يا مصعب، شلع غلا وين يابا. عمو سامي يقول لك الرش اليوم فرش طاولات. هذا الليالي الاسود، هذا الذئب ليهد، هذا الليالي الاسود، هذا الذئب ليهد. لا تحسب الزينات بكره تضيع العد، لا تحسب الزينات بكره تضيع العد. هذا اليوم موتي متبرى من خوتي، هذا اليوم موتي متبرى من خوتي. عليكم بالدواوين لصيح بعالي صوتي، عليكم بالدواوين لصيح بعالي صوتي. جاتك من مصعب علاني، لحظة مصعب أول شيء عسامي، يعني يا عمو سامي العجيل يقول الله واحنا هدي يا جرير، هدي يا جرير. يقول لك، يقول الله والمحاسن بالاجماع، الصف العامر يعني يا ربعي، الله وطاولتنا احنا وين ما رحنا، يعني الله وطاولتنا الملكية. يقول شركاء النجاح واصدقائي وشركائي، سامو العجيل، الرش بن درزل، جتك من مصعب العيون الله وعلاوي العقيدي، علاوي علاوي علاوي، عيون عمو سامي العجيل، يعني ابراهيم اسحاق واقطع بالقطاع ابو ناصر، بس ابو ناصر، العيون حكومه السدران، الله وعيون الابرزي وعز الابرزي وكل الموجودين. ان شاء الله بوي لعبها عمود فلاي علادي بعد من الطاوله الملكيه. وجدتك من عيون محمد العتيبي، لعيون القمر التونسيه، يعني بالنار والشرر. بجمع الشرر والنار من عيون محمد العتيبي، عيون ابو عم شجر، من عيون قمر التونسيه، واقطع الشلبو. يلا ابو تكرم، حدنا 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 ما نعطي حدنا، سمونا الزلمه الخشنه، عالي واطي نقلب. الرشاشي نخوف الزلم ابو رشاشي، عالصراط نمشيهم مثل دم يا المواشي. على دجتك من عمو ساوي يقول لك فاصل اصل عيون ابو نواف العنزي، وعيون يعني ساره العنزي، والعيونك ابو نواف، ابو نواف وسارة العنوش بالاجمع، كل السارانين، كل الموجودين، كل الحضور. شلع قلع روح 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 روح. لا هدنا ما نعطي هدنا، سمو نزلنا الخشنة عالي واطي نقلبها بالمعركة اللي فتنة، ما نحكي ونعطي النار دوم تلاقينا استنفار، الدم البارد بينا وقت الشدة نشوفوا نار. عمو سامي العجيل واقطع شلب وشان. بالمسدس والخنجر دم العادة انا مطشر، طل سلاح ما يرحم كل مشكلة تتفسر. عبودي هبت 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 برهامي برهامي اللي انا درس خصوصي لازم كلها تتعلم، على قوي حقوقي وبديني خوش معلم. على دي يعني عمو سامي العجيل يقول احنا زلمة وشارب وما تجي على طاولتنا. كل واحد على طاولته يا شباب. يلا اخوان كل واحد على طاولته. المر الخاطر وغالب ركان الشمر والعيون عمار وجرير نعديها ونمشيها. شلع قلع جتك من عيون الخال ابو ركان الشمري، يعني بطق السيلفر وبجمع ال 500 ريال. العيون فرج الشمري، الله فرج الشمري يقول لك مكانك ومحلك واللي تبي يصير. كل الموجودين كل الحضور. شوير ابو شوير شلع قلع شال ابو شال عاش ابو راكان ابو راكان عاش شال شال جدك من ابراهيم اسحاق. العيون عمو سامي العجيل، يعني سامي الله وعيون علاوي العقيدي وحبه يعني بين التونسي مال واقطع. كل الموجودين كل الحضور. شيل ابوي جتك من نار والشرار، من عيون ابو عمشه الجربه، لعيون قمر التونسية، ومن عيون محمد العتيبي، لعيون قمر التونسية بجمع النار والشرار. شالو جتك من مصعب العقيدي، يعني الموديل كارلا، الله والموديل كارلا من مصعب لعيونك يا كارلا واقطع. يلا شيل ابوي على علاوي العقيدي جرير، سمعنا العيون العقيدات علاوي شان شان. علاوي يا علاوي انت بدم الوليدي، شامخ من زلم الابرز عافية الخشن العقيدي. علاوي العقيدي وانت ذيب المراجل. وياك ذيب العجل عطير الله مو سائل. هذا اشهد خبروا لي على المطانيخ قولهم علاوي وصل له، يعني علاوي ابن العقيدي معروف ذيب الساحة من يحضر. جيتك من عمو سامي علاوي العقيدي، بس علاوي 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 الله والعقيدات من العجيل للعقيدات. علاوي واقطع بالقطاعه علاوي من عيون علاوي العقيدي، العيون هذه بالاولى وبالثانيه وبالثالثه. كل الموجودين كل حضور يابا تلبس على الحيطان علي الذمام. شيل ابوي جتك من بروم اسحاق، يعني من ابراهيم العيون. يقول لك الله والسفاح غايب حاضر، السفاح السفاح حاضر غايب. عيونك ابو ناصر، اويلي عليك ابو ناصر. عيون علاوي العقيدي، يقول لك الرقة واقطع، الرقة واقطع بالقطاعه، البس سيف اقطع. شال مردود من ابو ناصر، يعني عشيري برهوم، برهوم الله وعيون الحب جميلة، برهوم وجميلة يا جميل انت، يعني جاتك من برهوم. هدي واسمع، يعني عبود، يعني حبه اليمنية. اويلي عليك يابا على اليمن واهل اليمن. شيل ابوي، شيل شيل ابو شيل. نواف العنزي مردودة. العيون فتاة العيون البلاد مناصر العيون سارة. برهوم وجميلة. فتاة البلاد سارة. جميلة برهوم، يقول لك رشرش حبك يا جميل، يعني كل الموجودين كل حضور العيون ابو ناصر وعلاوي العقيدي. على علاوي يا جرير، على علاوي. شال شال. علاوي يا علاوي انت بدم الوليدي، شامخ بن زلمة الابرز، عافية الخشنة العقيدي. الذخيرة موجودة ما تسكت البارودة، علاوي العقيدي في بليانة السودة. علاوي العيون، يعني علاوي العقيدي. الله وعلاوي ابو ناصر، الله يرحم الشاب العجيل ابراهيم اسحاق ومحمد الابرسي، الابرس وعز الابرس. لشلع قلبي من صدري يا سامي ودوس ودوسه. لشلع قلبي من صدري يا سامي ودوس ودوسه. يبا الخيتان العقيدات العجيل ويا العنوسه. سبع العلاوي سبع، وين عليك. علاوي يا علاوي انت بدم الوليدي، شامخ بن زلمة ابو نواف، عافية الخشنة العقيدي. على دي جتك من العيون ابو نواف العنزي، يعني الطاولة الملكية والصف العامر. الله وعيون سام العجيل علاوي العقيدي وناصر عيون الابرز. الله وعيون الابرز وعز الابرز، عيون مصعب العقيدي واقطع مردودة من علاوي لعيونك يا ابو نواف. الله ابو نواف، بس ابو نواف وضيوفه وطاولته الملكية. شلبو جدك من مصعب لعيون ابو نواف. الله ابو نواف، يعني ابو نواف، بس ابو نواف. الله ابو نواف ما قصروا طاولة فخمة. نعطي مجال للغير ونرجع عين العين مصعبنا.